او منهنجا سهڻا، پنهنجي سيني تي هٿ رکي ڳالهه ڪر، توکي مان کي هڪڙو ڏينهن پاڻي نه ملي ڇا حالت هوندي آ؟ او منهنجا سهڻا، جن سيدن جي صدقي الله رب العالمين ڪائنات کي پيدا فرمايو، جن سيدن جي صدقي الله آب زمزم آب ڪوثر پيدا فرمايا، اهي منهنجي محبوب جا پاڪ ٻچڙا اڄ ڪربلا جي سرزمين ۾ پاڻيء جي پياس جهلي تڙپي رهيا آهن. او منهنجا سهڻا، خبر تڏهن پئي حضرت نوجوان علي اڪبر پنهنجي بابي حسين جي خدمت ۾ عرض ڪندو آ، او منهنجا بابا! او منهنجا بابا حسين، مان علي اڪبر کي عشق نٿو بيهڻ ڏي. او منهنجا بابا، مان کي دل سان اجازت ڏي ته مان ناني نبيء جي دين خاطر ڪربلا جو ميدان ملهايان. او منهنجا سهڻا، ٻچا ڏاڍا مٺا هوندا آهن. منهنجي سهڻي حسين جي اکين ۾ ڳوڙها وهي آيا. منهنجي آقا حسين فرمايو، او ٻچڙا علي اڪبر! خدا جي واسطي ٻيهر اهي لفظ نه چئجان. توکي خبر ناهي، هن ڪربلا جي ميدان ۾ مان حسين کي جڏهن ناني محمد ڪريم جي سڪ لڳندي آ، تو علي اڪبر جي چهري کي ڏسندو آهيان، ناني نبيء جي سڪ لهندي آ. او منهنجا سهڻا، شيرن جا ٻچڙا شير هوندا آهن، بهادرن جا ٻچڙا بهادر هوندا آهن. حضرت نوجوان علي اڪبر بار بار عرض ڪندو آ، بابا! مان کي اجازت ڏي ته مان ناني نبيء جي دين خاطر ڪربلا جي ميدان ۾ قربان ٿيان. او منهنجا سهڻا، حسين روئي پنهنجي ٻچڙي علي اڪبر کي فرمايو، او ٻچڙا علي اڪبر! مان کان وڌيڪ تنهنجي مٿان تنهنجي امان جيجل جو حق آ، ان کان اجازت وٺ، پوء مان حسين توکي اجازت ڏيندس. او منهنجا سهڻا! حضرت نوجوان علي اڪبر روئندو روئندو حضرت اما بي بي شهر بانو جي قدمن کي چميون ڏئي ڪري عرض ڪندو آ، اما جي منهنجا ٻچڙا علي اڪبر، او منهنجي اما! مان کي اجازت ڏي ته مان ناني محمد ڪريم جي دين خاطر ڪربلا جو ميدان ملهايان. او منهنجا سهڻا، امڙ جو پنهنجو روح هوندو آ. حضرت اما بي بي شهر بانو جي اکين ۾ ڳوڙها وهي آيا، روئي فرمائيندي آ، او ٻچڙا علي اڪبر! مان ڪڏهن به توکي ڪربلا جي ميدان وڃڻ ڪونه ڏيندس. او ٻچڙا علي اڪبر! جيڪو به ڪربلا جي ميدان ويو موٽي ڪونه آيو. تون منهنجو نوجوان پٽ آن، تو ۾ منهنجون وڏيون اميديون هن. مان توکي ڪڏهن به ڪربلا جي ميدان وڃڻ ڪونه ڏيندس. او منهنجا سهڻا! حضرت نوجوان علي اڪبر وري وري عرض ڪندو آ، او منهنجي اما، مان کي اجازت ڏي. حضرت اما بي بي شهر بانو پنهنجي ٻچڙي علي اڪبر جي شجاعت کي ڏسي ڪري فرمايو، اي ٻچڙا علي اڪبر! منهنجي طرف کان اجازت آ، وڃي ڪري بهادريء سان ڪربلا جو ميدان ملهاء. او ٻچڙا علي اڪبر! اهڙو ته ڪربلا جو ميدان ملهائي ڏيکارجان، جيئن قيامت جي ڏينهن مان شهر بانو ناني محمد ڪريم کي چوان ته نانا! منهنجي ٻچڙي علي اڪبر به دين خاطر ڪربلا جو ميدان ملهايو هو. او منهنجا سهڻا حضرت نوجوان علي اڪبر حضرت اما بي بي شهر بانو کان موڪلائي ٻيهر پنهنجي بابي حسين جي خدمت ۾ آيو. عرض ڪيائين بابا! امڙ اجازت ڏني آ هاڻي تون اجازت ڏي. او منهنجا سهڻا ٻچا ڏاڍا مٺا هوندا آهن. حسين جي جگر کي سلام آ. منهنجي سهڻي حسين روئي فرمايو، او ٻچڙا علي اڪبر! مان کي خبر آ ڪربلا جي ميدان وڃي ٿو موٽي ڪون ايندي. او ٻچڙا علي اڪبر! مان حسين جي دل ٿي چوي، هيڏي آ هڪڙو دفعو سيني سان لڳ ڀاڪر پاء ته توکي اجازت ڏيان. او منهنجا سهڻا حضرت نوجوان علي اڪبر پنهنجي بابي حسين کي ڀاڪر پائي منهنجي سهڻي حسين فرمايو، اڪبر ٽن ڏينهن جا اڃارا. اڄ ميدان ملهائي سوڀارا ناڏي جي سڪ لاهڻ وارا منهنجا لاڏلا تنهنجو واهي الا. جنهن جي علي اڪبر سان محبت آ پنهنجي پاڪ زبان سان چوي اڪبر ٽن ڏينهن جا اڃارا اڄ ميدان ملهائي سوڀارا ناني جي سڪ لاهڻ وارا منهنجا لاڏلا تنهنجو واهي الا او منهنجا لاڏلا تنهنجو واهي الا. قدم ڪفر مٿان اڳتي هجئي نانو به مديني منجهان توڏي ٿو ڏسئي. قدم ڪفر مٿان اڳتي هجئي نانو به مديني منجهان توڏي ٿو ڏسئي. هم شڪل مصطفيٰ ڪر پنهنجا اڄ بلند حوصلا او منهنجا لاڏلا تنهنجو واهي الا. اڪبر ٽن ڏينهن جا اڃارا اڄ ميدان ملهائي سوڀارا ناني جي سڪ لاهڻ وارا منهنجا لاڏلا تنهنجو واهي الا. او منهنجا سهڻا حضرت نوجوان علي اڪبر جڏهن پنهنجي بابي حسين کان موڪلائي پيو، الله ڄاڻي آسمان به روئي پيو، زمين به روئي پئي. منهنجو سهڻو علي اڪبر پنهنجي بابي حسين کي آخري دفعو الوداع ڪري، او منهنجا سهڻا جيئن جو ڪربلا جي ميدان آيو، محمدي شير ڪربلا جي ميدان پهتو، منهنجي سهڻي علي اڪبر آواز ڏنو، اي ظالمو ٻاهر نڪري اچو محمدي شير پهچي ويو اٿو. او منهنجا سهڻا ٽولن جا ٽولا ٻاهر نڪري آيا. حضرت نوجوان علي اڪبر کي ڏسي ڪري ٽهڪ ڏيڻ لڳا. منهنجي سهڻي علي اڪبر فرمايو، اي ظالمو کلو نه، توهان ائين نه سمجهجو ته منهنجي عمر ننڍڙي آ، توهان کي خبر ناهي مان علي المرتضيٰ جو ٻچڙو آهيان، منهنجي رڳن ۾ خون حيدري سمايل آ، اي ظالمؤ! ميدان تي لهي اچو ته توهان جي منهنجي خبر پوي. او منهنجا سهڻا ٽولن جا ٽولا! حضرت نوجوان علي اڪبر جي مقابلي جي لئي ميدان تي آيا. هيڏانهن اڪيلو ٽن ڏينهن جو روزائت علي اڪبر هو، جيڪو به يزيدي سامهون اچيس پيو، منهنجو سهڻو علي اڪبر اهڙو ته تلوار کي هلائيندو رهيو، ظالمن جون منڍيون لاهي جهنم اماڻيندو ويو. او منهنجا سهڻا، سون جي تعداد ۾ اڪيلي علي اڪبر ظالم ماري جهنم اماڻي ڇڏيا. او منهنجا سهڻا، ٽن ڏينهن جو اڃارو هو، منهنجو سهڻو علي اڪبر گهوڙي جي مٿان سوار آ، پنهنجي بابي حسين ڏي منهن ڪري عرض ڪندو آ، يا ابتاه العطش، يا ابتاه العطش، او منهنجا بابا، او منهنجا بابا حسين، تنهنجي علي اڪبر کي ڏاڍي اڃ لڳي آ، اڃ لڳي لڳي آ. او منهنجا بابا، اڄ پنهنجي ٻچڙي علي اڪبر کي پاڻيء جا ٻه ڍڪ پيار. مان علي اڪبر بابا توسان واعدو ٿو ڪيان، بقايا يزيدي ماري جهنم اماڻي ڇڏيندومانء. او منهنجا سهڻا، گهڻو مفاصلو ڪونه هو. حسين پنهنجي ٻچڙي علي اڪبر جو ميدان ۾ لڙڻ ڏسي پيو. منهنجي آقا حسين فرمايو، او ٻچڙا علي اڪبر هيڏي آ. منهنجو سهڻو علي اڪبر تڪڙو تڪڙو ٻيهر پنهنجي بابي حسين جي خدمت ۾ آيو. منهنجي سهڻي حسين فرمايو، او ٻچڙا علي اڪبر! الله رب العالمين مان حسين کي ايتري ته طاقت ڏني آ، ايترو ته پاور ڏنو آ، جيڪڏهن مان درياء کي اشارو ڪيان ته درياء به مان حسين جي قدمن تي. ڏي هليو ايندو. او ٻچڙا علي اڪبر! توکي خبر آ ته هي مان حسين جي مٿان خدا ئي رهڻو آ، پاڻي ڪونهئي، پاڻي ڪونهئي، پاڻي ڪونهئي. او منهنجا سهڻا! ڏاڍو دردناڪ واقعو آ، بيان ڪرڻ جي طاقت ڪونهي. منهنجي سهڻي حسين روئي پنهنجي ٻچڙي علي اڪبر کي فرمايو، او ٻچڙا علي اڪبر! مان حسين کي جڏهن به نه اڃ لڳندي هئي، نانو محمد پنهنجي زبان چوسرائيندو هو. او ٻچڙا علي اڪبر! ايڏي آ ته اڄ مان حسين توکي پنهنجي پاڪ زبان چوسرايان. او منهنجا سهڻا علي اڪبر پنهنجي بابي حسين جي زبان کي چوسيندو ويو، جسم ۾ طاقت وڌندي وئي، قوت وڌندي وئي، ٻيهر منهنجي سهڻي علي اڪبر الله اڪبر نعرو هڻي ڪري وري به ڪربلا جي ميدان آيو، وري به منهنجي سهڻي علي اڪبر آواز ڏنو، اي ظالمؤ ٻاهر نڪري اچو محمدي شير پهچي ويو اٿو. او منهنجا سهڻا! ڪو به ظالم حضرت علي اڪبر جي ويجهو نه پيو اچي. آخرڪار عمر بن سعد دانهن ڪري چوڻ لڳو، جيڪڏهن ڪو به اسان جو پهلوان يزيدي حضرت علي اڪبر سان مقابلو ڪندو، ان کي تمام گهڻو انعام ڏنو ويندو. او منهنجا سهڻا! انعام جي لالچ ۾. طارق بن شيث نالي هڪ يزيد هو، علي اڪبر جي مقابلي جي لئي ميدان تي آيو، جيئن جو ميدان تي آيو، خدا جو قسم منهنجي سهڻي علي اڪبر اهڙو ته تلوار کي هلايو جو طارق بن شيث جي منڍي لاهي جهنم اماڻي ڇڏيائين، او منهنجا سهڻا! ان کان بعد شمر پليت اعلان ڪندو آ، اي ظالمؤ! ائين نه سمجهو ته علي اڪبر ننڍڙو آ، جوان آ. اي ظالمؤ! توهان کي خبر ناهي، هي علي المرتضيٰ جو ٻچڙو اٿو، حسين جو بهادر پٽ اٿو. جيڪڏهن توهان ٻه ٻه ٽي علي اڪبر سان مقابلو ڪندؤ، توهان اسان سڀن يزيدن کي ماري جهنم اماڻي ڇڏيندو. اي ظالمؤ! تير وسايوس، تيرن جي برسات ڪيوس. او منهنجا سهڻا! جڏهن شمر پليت اعلان ڪيو، هيڏانهن ٽن ڏينهن جو روزا آهي ته علي اڪبر گهوڙي جي مٿان سوار آ. او منهنجا سهڻا! جيئن جو ظالمن تير هلايا، شاهه ظالمن جا تير، شاهه گل گلاب جهڙو جسم علي اڪبر جو. او منهنجا سهڻا! جيئن جو ڪمينن تير هلايا، منهنجي سهڻي علي اڪبر جي پاڪ جسم کي تير لڳندا ويا، لڳندا ويا. او منهنجا سهڻا! علي اڪبر پنهنجي بابي حسين ڏي منهن ڪري عرض ڪندو آ، يا ابتاه ادرڪني. او منهنجا بابا، او منهنجا بابا حسين جنهن علي اڪبر جي تڪليف برداشت نه ڪندو هئين، او منهنجا بابا پهچڻو اٿئي پهچ، عنقريب تنهنجو علي اڪبر گهوڙي تان ڪرڻ وارو اٿئي. او منهنجا بابا مان کي تيرن تمام گهڻي تڪليف ڏئي ڇڏي آ. او منهنجا بابا جلد ڪربلا جي ميدان پهچ. او منهنجا سهڻا خبر تڏهن پئي هڪ ظالم ڌوڪي سان منهنجي سهڻي علي اڪبر جي سيني مبارڪ تي نيزي جو وار ڪيو جيئن جو ڪميني علي اڪبر کي نيزو هنيو، علي اڪبر جي پاڪ سيني کان نيزو پار ٿي ويو، منهنجو سهڻو علي اڪبر گهوڙي تان ڪرڻ لڳو، ڪرڻ لڳو، هوڏانهن شمر پليت اعلان ڪيو، او حسين اچ پنهنجي پٽ جو لاش کڻي وڃ، او منهنجا سهڻا دردناڪ واقعو آ، پاڻ کي پٿر بڻائي هي ذڪر ڪندا هون، منهنجو سهڻو حسين. روئي خيمي کان ٻاهر نڪتو ته سندس جي ڀيڻ اما بي بي زينب ڪڍ هلي پئي. منهنجي سهڻي حسين روئي پنهنجي ڀيڻ زينب کي فرمايو، او ادي زينب! تون منهنجي پرديدار ڀيڻ آ، خدا جي واسطي ٻاهر نه نڪر، تون بابي علي المرتضيٰ جي نياڻي آ. او منهنجا سهڻا! حضرت اما بي بي زينب روئي پنهنجي ڀاء حسين کي عرض ڪندي آ، او ادا حسين، او ادا حسين توکي خبر آ ته ننڍپڻ کان وٺي مان زينب علي اڪبر کي پاليو آ، او ادا حسين مان زينب کي علي اڪبر. ڏاڍو پيارو آ. او ادا حسين خدا جي واسطي مان کي ڪربلا جي ميدان وٺي هل، مان پنهنجي ٻچڙي علي اڪبر کي ڀاڪر پائي روئان. او ادا حسين مان کي به پاڻ سان گڏ وٺي هل. منهنجي سهڻي حسين فرمايو، او ادي زينب خدا جي واسطي خيمي جي اندر ويهه، متان قيامت جي ڏينهن نانو محمد مان حسين کي ڏوراپو ڏئي ته اي حسين تو پرديدار زينب کي ٻاهر ڪڍيو هو. او ادي زينب الله جي رضا تي توکي به راضي رهڻو آ، مان کي به راضي رهڻو آ. او منهنجا سهڻا دردناڪ واقعو آ، حضرت حسين پنهنجي ڀيڻ زينب کي خيمي جي اندر ويهاري، او ٻچڙي والو تنهنجي منهنجي ٻچي کي بخار ٿيندو آ، دل برداشت نه ڪري سگهندي آ، حسين جي جگر کي سلام آ، جيئن جيئن ڪربلا جي ميدان اچي پيو ته پنهنجن ٻچڙن جا لاش پيو ڏسي، او منهنجا سهڻا جيئن جو حسين ڪربلا جي ميدان پهتو، منهنجي سهڻي حسين ڏٺو ته علي اڪبر زخمن سان چڪنا چور لڳو پيو آ. او منهنجا سهڻا حسين پنهنجي ٻچڙي علي اڪبر جو مٿو مبارڪ پنهنجي جهوليء ۾ رکيو آ. منهنجي سهڻي علي اڪبر پنهنجون پاڪ اکيون کولي پنهنجي بابي حسين کي روئي فرمايو، او منهنجا بابا! او منهنجا بابا حسين، او منهنجا بابا حسين، عن قريب مان علي اڪبر توکان جدا ٿيڻ وارو آهيان. او منهنجا بابا، مان ڏسان ٿو ته نانو محمد مٿان بيٺو آ، بابو علي المرتضيٰ مٿان بيٺو آ. او منهنجا بابا، مان موت جي ڪري نه ٿو روئان. او منهنجا بابا حسين، مان ان ڪري ٿو روئان جو پنهنجي ڀيڻ سڪينه سان واعدو ڪيو هو ته ادي سڪينه مان توکي مديني به وٺي هلندس، پاڻي به پياريندومانء. او منهنجا بابا، مان علي اڪبر تون موڪلايون ٿو وڃان، پنهنجي ڀيڻ سڪينه سان واعدو پورو ڪونه ڪري سگهيو. او منهنجا بابا، منهنجي ڀيڻ سڪينه کي منهنجي پارت ڪجان، مان کي معافي ڏي، معافي ڏي. او منهنجا سهڻا، حسين جي اکين ۾. حسين جي اکين ۾ ڳوڙها هن زارو قطار روئندو آ. خبر تڏهن پئي منهنجو سهڻو علي اڪبر الله جي حوالي ٿيو. منهنجي سهڻي حسين جي پاڪ زبان تي لفظ آ، انا لله و انا اليه راجعون. او منهنجا سهڻا حسين آسمان ڏي منهن ڪري عرض ڪندو آ، او منهنجا مولا! او منهنجا مولا، او منهنجا ڪريم رب، تون دلين جو مالڪ آن. او منهنجا مولا، توکي خبر آ ته مان حسين جي گهر ۾ پياري ۾ پياري شيء علي اڪبر هئي. او منهنجا مولا، مان حسين تنهنجي رضا ۾ راضي آهيان. ڏنو به توکي، ڏنو به تو، ڏنو به توکي. او منهنجا مولا، تون راضي رهه، تون راضي رهه. او منهنجا سهڻا عبدالفتاح جهڙو گنهگار مرندو ته به منهنجي ڪني لاش کي چار ڄڻا يا پنج ڄڻا کڻندا. او مسلمان ڀائرؤ! اڄ ڪربلا جي ميدان ۾ حضرت علي اڪبر جي لاش کي چار ڄڻا نه، ٽي ڄڻا نه، اڪيلو حسين ٿو کڻي. خدا جو قسم آسمان به روئي پيو، زمين به روئي پئي. الله ملائڪن کي فرمائيندو آ، اي ملائڪؤ ڏسو اڄ منهنجو عاشق حسين ڪربلا جي ميدان ۾ ڪيئن امتحان ٿو پاس ڪري. اي ملائڪؤ مان نبين کان به آزمائش ورتي. او منهنجا سهڻا ٽن ڏينهن جو روزائتو حسين، ٽن ڏينهن جو اڃارو حسين، 60 سال جو کراڙو حسين پنهنجي ٻچڙي علي اڪبر جي لاش کي اڪيلو پنهنجن ڪلهن مبارڪن تي کڻي او منهنجا سهڻا جيئن جو خيمي جي اندر کڻي آيو. دردناڪ حضرت اما بي بي شهربانو جي نظر پنهنجي ٻچڙي علي اڪبر تي پئي. او. او منهنجا سهڻا، ان ماء کان پڇ جنهن کي ٻچو ڪونهي، جنهن ماء کان ٻچو جدا ٿي ويو آ، ان ڀيڻ کان پڇ جنهن کي ڀاء ڪونهي. او منهنجا سهڻا، حضرت اما بي بي شهر بانو پنهنجي ٻچڙي علي اڪبر جي لاش کي ڀاڪر پائي زار و قطار روئي آسمان ڏي منهن ڪري عرض ڪندي آ، او منهنجا مولا! او منهنجا مولا منهنجي علي اڪبر جي قرباني ميڙ ٿئي او منهنجا مولا منهنجي علي اڪبر جي اڃ ميڙ ٿئي او منهنجا مولا منهنجي علي اڪبر جي جواني قرباني جي صدقي قيامت جي ڏينهن ناني محمد ڪريم جي امت کي بخشجان او منهنجا سهڻا گناهه توهان سان ڪيون دعائون وري محبوب جا ٻچڙا سيد اهل بيت گهرن. جڏهن حضرت اما بي بي سڪينه حضرت علي اڪبر جي لاش کي ڀاڪر پائي روئي عرض ڪندي آ، او ادا علي اڪبر، او ادا علي اڪبر جيڪي مان سان واعدا ڪيا هئي، او ادا علي اڪبر واعدا ته پورا نه ڪيئي مگر پنهنجي ڀيڻ سڪينه کان جدائي ته نه ڪر. او ادا علي اڪبر هاڻي مان ادا ادا ڪنهن کي چوندس؟ مان روئندي هيس مان کي تون پرچائيندو هئين. او منهنجا سهڻا حسين پنهنجن اهل بيتن کي صبر جي تلقين ڪندو آ، صبر ڪيو، صبر ڪيو، ڇو جو صبر وارن سان الله گڏ هوندو آ. او منهنجا سهڻا حضرت اما بي بي شهر بانو پنهنجي ٻچڙي علي اڪبر کي پنهنجي جهوليء ۾ رکي ڪري اکين ۾ ڳوڙها آڻي ڪري چوندي آ ڪري خالي منهنجي جهولي ٻچا اڪبر نه روئاريون وڃ نه پاڻي ڍڪ مليو توکي منهنجا دلبر نه روئاريون وڃ ڪربل جي شهيدن جو ارمان وڏو آهي اسلام مٿان تن جو احسان وڏو آهي جنهن جي مٿان ٿورو آ گڏجي چئو ڪربل جي شهيدن جو ارمان وڏو.